Good morning. اے ہے ساݙا کچن، اماں جان پیڑے شیڑے بݨائی ٻیٹھی ہے۔ ساڳ۔ ساڳ ہی بݨا پئی۔ السلام علیکم پیارے بھیݨ بھراوو، کیا حال ہے؟ امید کرینداں بالکل ٹھیک ٹھاک، فٹ فاٹ اے ون ہوسو۔ میری دعا ہے کہ میرے ݙیکھݨ والے جتھ رہن، خوش رہن، شاد و آباد رہن۔ تے ایں خوبصورت دعا دے نال شروع کریندی ہاں اڄ دا ولاگ۔ اڄ دے ولاگ کے تہاکوں صبح دی ساری روٹین ݙکھائی ویسی کہ صبح دے ٹائم اساں کیا کیا کرینے، کیا کیا کھانے، کیویں گھر دے کم تھینے، کیا کجھ تھیندا ہے، او سارا کجھ تہاݙے نال شیئر کریسوں۔ لہٰذا تہاݙے نال ریکویسٹ ہے کہ اگر ساݙے یوٹیوب چینل تے نویں وے، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر تے بیل کے آئیکن کوں آل کرو چا تاکہ تہاکوں ساݙی ہر ویڈیو ٹائم ٹو ٹائم ملدی رہے۔ اچھا، اڄ دا ولاگ شروع کرینے ہیں صبح سویرے ٹائم نوں۔ تقریباً صبح the time ہے، سردی دا نظارہ تہاکوں پہلے میں ون٘ڄ تے ٻاہر ݙکھانی ہاں۔ گیٹ کھلیندا پئے خان صاحب۔ گڈ مارننگ خان صاحب۔ Good morning. ماشاءاللہ، اے ہے سردی دا ماحول، موسم چیک کرو۔ ماشاءاللہ، اے سورج نکلدا پئے۔ او ماشاءاللہ جی، بڑا ہی خوبصورت نظارہ ہے۔ دور دور تک کوہیڑے، کجھ نظر نہیں آندا۔ ہݨ وینے اندر، اماں گندلاں دے ساڳ کوں ماری پئی ہے مندھݨا، تہاکوں او چیک کروینے۔ ماشاءاللہ، مانو بی بی جھاڑو لیندی پئی ہے۔ شہریار صاحب اٹھی ہے۔ Good morning. اے ہے ساݙا کچن، اماں جان پیڑے شیڑے بݨائی ٻیٹھی ہے۔ ساڳ۔ ساڳ ہی بݨا پئی۔ اے چاہ پکدی کھڑی ہے۔ جی ہاں۔ ساڳ ݙکھاؤں۔ ماشاءاللہ جی۔ اے ہے ساڳ۔ روٹی کھاساں تاں ݙکھیساں نا۔ ماشاءاللہ جی، ساڳ تھی چکا ہے ریڈی۔ چاہ پکدی پئی ہے۔ ماشاءاللہ۔ ساڳ روٹی کھاسیں، چاول کھاسیں بھائی کوں۔ بھائی کوں ݙیکھو، ہاں، گندلاں دا ساڳ نہیں سی کھادا، لوگ گندلاں دے ساڳ تے سکن۔ ساکوں گندلاں دا ساڳ ہووے۔ اتھی آ جو گڈھوں، گڈھوں کیا سواد گلقند دا۔ بیبی، زلی ایک تو کھاؤ چا، کا کھاسو مٹھو، اور ہاں ݙیکھو نا جانو ہاں۔ صرف چاہ پی تے سکول ویسے وسا جا تے بھکھ نہ لڳسی۔ اکھیں دے اندر، اکھیں کی ککڑا اکھ صاف کرو۔ روٹی کھا لینی ہے۔ اے چاہ ٹھرے نے پائے۔ ذری بھوری چاول کھاسیں پا رہے ہو، ذری بھوری۔ ہاں، ذری بھوری۔ اللہ، میݙا تاں چھوہر کجھ کھاندا نہیں صبح دے ٹائم، ݙسا ہے میں کوئی دا کیا علاج کراں۔ اے جو کر گیٹ کیتے پاوݨ دا عمل کائنی، ساری زندگی میں متھاج تھیسیں ٻیاں دا۔ ہاں، چٹے چٹے جوکر تو کوئی ایݙے چس تے لڳدے کھڑے نا۔ اے وہ جوکر ڳئے جیڑھا کل سے بھی گھن آیا ہے۔ ٹر تے ݙکھاواں ہاں۔ ہاں، چل ٻاہر دوڑ لا تے ݙکھا، ݙیکھ چوکھا بھڄ سڳدا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ہݨ اور ہاں۔ ہݨ اور ہاں۔ فل بھڄ سڳدا ہے۔ مزہ آئے۔ فل۔ اور ہاں ݙیکھ ہاں۔ چوکھا خوش ہے۔ ہݨ کنگھی ݙے تے پرفیوم ہی لاوا ونڄ۔ اماں، توا رکھ چا، ساݙی روٹی وی سٹ ہݨ تے۔ میرا خان صاحب آیا ٻیٹھا ہے، ناشتہ کرݨ۔ گندلاں دا ساڳ ہی ہے، بریانی پئی ہے رات دی۔ بریانی کھاسیں یا ساڳ؟ ساڳ۔ گندلاں دا۔ شہریار بریانی کھادی ہے رس۔ بیشی، توں کیا کھاسیں؟ بیشی۔ بیشی۔ او میری سوہݨی بیشا۔ اکھیں نہ تیرے لکاوݨ دے ݙا دیاں۔ گھیو تپ ڳئے، ساڳ گھت گھت۔ گندلاں دا ساڳ تے مکھݨ مکائی۔ مکھݨ تاں کائنی۔ مکھݨ ہی نہیں، گھیو ہے، ڈالٹا۔ ول ہݨ کیا کروں؟ ہاں ماں۔ ماشاءاللہ جی، گندلاں دا ساڳ تاں تھی چکا ہے ریڈی۔ گھیو شیو۔ ہائے ہائے، سیوی تاں کئی ونڄ ویندا پئے سکول۔ ماشاءاللہ۔ اللہ حافظ۔ ہک ماء تیݙی، ہک پیو تیݙی۔ شہر یارا توں تاں ایویں کوئی نہ کوئی چکر۔ آؤ، ساڳ جئیں کھاوݨا ہووے۔ ول نہ کھائے جو پھل نہیں سی پوایا۔ اوئے ہوئے، ساڳ کیتی پئی چساں۔ جی سارے کھاں۔ اتنا چساں کیتی پئی نا شہر یار، مطلب کیا ݙساں۔ ماشاءاللہ۔ بڑا مزہ کیتا ساڳ۔ آدھا موٹر سائیکل۔ آدھے میرا موڈ خراب۔ کھا کھو تے ہݨ اماں ویندی پئی ہے ٹیوب ویل they برتن دھووݨ۔ اڄ تہاکوں ٹیوب ویل they ذری بھوری نظارہ ݙکھیساں۔ اماں دھوسی ٹیوب ویل they برتن تے میں آ تے پورے گھر دیاں کریساں صفائیاں، پوچے، سیٹنگ ویٹنگ سب کجھ۔ ٹیوب ویل بند وی۔ آپاں تاں ٹیوب ویل they آ ڳئے ہیں۔ سارا کجھ چا چو تے ہݨ ول کیا کریسیں؟ پاݨی تک ہوز وچ بٹھل بھر رہے ہیں۔ کھڑے تے ہوز پاݨی کھڑا ہے، صاف ستھرا کے کو۔ پاݨی کھڑا تے ہے، بٹ اتنا صاف ہے کینا۔ یا ہوز میلا ہے۔ چلی ہے کائیں نہیں، میکوں تاں لڳدا چلی کائیں نہیں دے۔ آ ڄل پراں، گندا تاں پاݨی ہے۔ بشی اپݨے پچھوں آ ڳئی۔ بشی، آ ڄلوں گھر۔ بشی۔ کوئی فائدہ نہ پیا۔ چلو غالب، پھر گھر چلتے ہیں۔ کیا ہوا؟ لاؤ دو، میں پکڑوں بالٹی۔ ہتھ ہو ڳئے تھک۔ ہݨ اماں گھر تھاں دھوسی تے میں کرینی آں صفائیاں۔ اچھا پیارے ویورز، میری شادی دی سالگرہ دا تحفہ، برانڈ ہاؤس والیاں میکوں ہک سوٹ بھیجا ہے۔ میں آکھیا اپݨی بھیݨیں کوں نہ ݙکھاواں، اے دا تھی نہیں سڳدا، ٹھیک ہے۔ تہاݙے سامݨے آپاں کرینے ہیں اینکوں اوپن، تے تہاکوں ݙکھیساں کہ کیہو سواں جوڑا جیڑھا ہے او میکوں ریسیو تھئے۔ ماشاءاللہ، نظر تاں بڑا ودھایا آندا پئے۔ اوݙے اے لتھی ڳئی۔ اے لتھی ڳئی ہݨ۔ اے کیوں کھلسی؟ توبہ، ایہو سویں سوٹ کݙاں کھولے کائنی نا، ہݨ ݙا ہی نہیں آندا۔ توبہ۔ چھکاں چا۔ اچھا، کھل ڳیا، کھل ڳیا۔ سب توں پہلے تاں سوٹ دی قیمت ݙیکھدے ہیں۔ اے ہے سئیں پیور کھدر اچ۔ ایندی قیمت ہے سئیں 5660۔ برانڈ ہاؤس دی طرفوں ہے، او ہک برانڈ ہے۔ او برانڈ the link جیڑھا نا ایں ویڈیو دے ڈسکرپشن اچ گھت ݙیساں۔ ماشاءاللہ، کلر بڑا خوبصورت ہے۔ اماں، کلر چیک کریں، کتنا پیارا ہے نا؟ بڑا خوبصورت ہے، ہے نا؟ اچھا، اے میری شادی دی سالگرہ دا تحفہ انہاں میکوں بھیجا ہے، ٹھیک ہے؟ اے تہاکوں ݙکھیندے ہیں سئیں۔ اب او چا ہی نہ ہے کاغذ۔ اے ہے ایندی فرنٹ سائیڈ۔ اچھا، پیور کھدر ہے، بڑا اعلیٰ قسم دا سوٹ ہے۔ اے فرنٹ سائیڈ ہے، اے تھی ڳئی ایندی بیک سائیڈ۔ تے اے ہے ایندے بازو، ٹھیک ہے۔ تے اے جیڑھا نا ایندے ٹراؤزر دا جیڑھا کپڑا ہے، او بالکل سمپل ہے، جیویں ہوندے ہن ساریاں ٹراؤزراں دے۔ تے رلے جیڑھی ہے، ٻہوں خوبصورت شال ݙتی ڳئی ہے۔ اماں، شال چیک کر۔ شال ہی میں دیاں اتنیاں، بڑی اعلیٰ قسم دی ہے، ساری قیمت ہی شال دی ہے۔ ماشاءاللہ، ݙیکھیں کیویں ہے؟ بڑی خوبصورت ہے۔ بڑی خوبصورت ہے۔ اے اتے ہی ہے شال ݙے ایندے۔ ہے نا؟ ماشاءاللہ، ݙیکھو۔ زبردست ہے۔ میں ایویں سیساں جیویں اے پاتی کھڑی کھلا کھلا۔ اے سوٹ تہاکوں کیویں لڳا؟ کمنٹس اچ میکوں لازماً ݙساہے۔ اچھا، سوٹ آنے ویندن تے رکھینے ویندن، آنے ویندن تے رکھینے ویندن۔ سیوݨ the time نہیں لڳدا میکوں تے میں کݙاں سیواں۔ بس روز سوچیندی آں سیساں، اور کہیں ویلے آلس آ ویندے، کہیں ویلے کجھ تے کہیں ویلے کجھ۔ ول شادیاں دا سیزن لڳا پیا اڄ کل، ڈیلی جیڑھا نا پارلر دے گاہک آ ویندن، کہیں ویلے میں شادیاں تے ویندی آں پئی، جیڑھے ویلے ٹائم لڳسی تاں ول انہاں کوں سیندی آساں تے پیندی آساں تے تہاکوں ݙکھیندی آساں۔ باقی تساں میکوں کمنٹس وچ ݙسائے اے جوڑا کیویں ہے۔ باقی انہاں دا رابطہ نمبر تے انہاں دا جیڑھا نا ٹک ٹاک دا جیڑھا لنک ہے، او میں تہاکوں، اے اماں ایویں ڈیزائن ہے اماں، اے ڈیزائن ہے۔ لنک جیڑھا نا او میری ویڈیو دے ڈسکرپشن وچ ہوسی، جیڑھیاں میریاں بھیݨیں ایں برانڈ توں سوٹ آرڈر کرݨا چاہون تاں او کر سڳدیاں۔ باقی اڄ دے جیڑھا ولاگ ہے، اوندا اختتام کرینے اتھائیں۔ اختتام۔ ہیں؟ اختتام۔ ویڈیو دا اینڈ کرینے، ٹھیک ہے۔ باقی ملسوں نیکسٹ ویڈیو وچ۔ آپ دا خیال رکھائے، بھولی بھالی سدھی سادی تہاݙی بھیݨ ہے، میکوں نی آندے ایݙے مشکل لفظ سدھی سادیاں، تہاکوں دا پتہ ہے۔ چینل کوں سبسکرائب کائنی وے کیتا تاں جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو چا تے ویڈیو کوں آل دے جیڑھا نا کرو چا، ٹھیک ہے، بیل کے آئیکن کوں آن کرو چا تاکہ تہاکوں میری ہر ویڈیو ٹائم ٹو ٹائم ملے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔